طبیعت صحت ٹھیک ہے؟ ٻال ٻچے، گھر بار، واسی وسیب سارے ٹھیک ہن؟ جی، الحمدللہ، اللہ دا چلو، کرم ہے۔ ماشاءاللہ جی۔ تساں آپ مارکا بڑا خیر ہے، الحمدللہ۔ باقی حکومت رگڑا پھیر ڳئی ہے جی۔ جی ہاں۔ باقی تاں ٹھیک آئی۔ جی ہاں۔ اے ویکھو جی، سپرے کیݙی مہانگی ہے پئی، کھاد کیݙی مہانگی ہے پئی۔ جی ہاں۔ اے ٹریکٹر تے ڈیزل کیݙا مہانگا ہے جی۔ جی۔ ایندے پارٹس کتنے مہانگے ہن۔ جی ہاں۔ ہݨ سانوں تاں انہاں کݨک ہتھ ݙتا پئی ہے، 2000، 2500 روپیہ کݨک the rate ہے پیا جی، اے کوئی ریٹ ہے پیا؟ جی۔ اساݙے تاں انہاں منجھ پٹ سٹی ہے۔ جی۔ اساݙا تاں ہݨ اے اڳلا سال توڑی تاں وی نہیں سمدے۔ جی۔ مقروض ہو ڳئے اسے جی۔ جی۔ انہاں ٻاہروں کݨک منگا لئی ہے۔ جی۔ اساݙی تاں انہاں مت مار ݙتی ہے۔ جی۔ ٹھیکے کنوں گھٹ گھنساں ظاہر ہے۔ او بھائی جان، ٹھیکے نوں گولی ماری ہے بھئی، جݙاں اپݨی فصل نہیں سے چا سڳدے پئے، اپݨی زمین وچوں ٹھیکے کے لوݨے ہن؟ جی۔ ٹھیکے لے کے تے ڳل پاوݨی زمین۔ جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ظفر صاحب۔ کیا حال چال ہے جی؟ خیریت ہے جناب، ٹھیک ٹھاک۔ اجمل خان لشاری صاحب، محترم عارف خان اغا صاحب، صفدر نثار صاحب، بسم اللہ۔ تئیں تاں اٹھی کے ملݨا۔ السلام علیکم سائیں۔ تئیں تاں اٹھی کے ملݨا۔ ہک منٹ بھاؤ، کھلو، کھلو، کھلو۔ میں اچا کرو، اے تھوڑا کچرا۔ دو سلسلہ رکھدا پیا، تو میں پورا نہیں پڑھدا پیا۔ اچھا۔ ہک منٹ۔ میں پورا چلا لینا۔ او بھاؤ، بھائی، تینوں میں ملݨا ہے نا۔ اچھا۔ ہݨ چس آئی۔ ہاں، سب خیر ہے؟ باقی صاحب، اللہ دی پاک دی مہربانی ہے۔ ٻچے ٹھیک، گھر بار خیر ہے؟ بہو، بہو۔ کتھے بہو؟ کتھے بہو؟ بس، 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 صاحب، کون؟ اور طبیعت صحت؟ جگہ پئی ہے، الحمدللہ، شکر ہے۔ میں گزریا۔ جی ہاں۔ میں کہ دیکھیا باگڑی صاحب کولوں، ناز باگڑی صاحب کولوں دو چار بندے، کیونکہ ڈیرہ داری ہمیشہ اڳی چلدی ہے۔ انجے ٹپیا میں گزری ونڄاں، کوئی سݨی ونڄاں، کوئی سݨائی ونڄاں۔ چنڳا کیتا سائیں، بھرا نوں سمجھا ونڄ رہا بندے۔ میں جدݨ ہی اپݨا تہانوں کوئی نہ کوئی میں نویں ڳالھ انہاں نوں سݨا کے وینداں۔ واہ، واہ، واہ۔ نویں نویں ڳالھ او سݨیندا پئی چساں کر سݨا۔ یار، کیا بات ہے۔ آج جیڑھی ڳالھ میں تہانوں سݨاوݨی ہے نا، جی ہاں۔ تساں آکھسو یار، مڑ مڑ سݨائی دا۔ اچھا۔ ہائے، ہائے، ہائے۔ ایسے لذیذ آ۔ میں نا، اڄ جیڑھی تہانوں میں ڳالھ سݨاوݨی ہے، جی۔ تساں آکھݨا کہ مڑ مڑ سݨائی رکھ، کنجر صاحب۔ جی ہاں۔ جلدی سݨائے، وی سر نہ ونڄے تہاݙے۔ نہیں بھائی، لیکن میں بھی جلدی سݨ۔ اچھا، کیوں؟ خیر ہے؟ بھائی، میں ولیمے تے ویندا پیاں۔ اچھا۔ تے او ہٹ کے مڑ کدی زندگی رہی۔ نہیں، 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 سݨا، ڳالھ سݨا کے مانی جا۔ لیکن آکھݨا۔ روٹی پکدی رہندی ہے، کوئی ادھر دے۔ یار، ڳالھ سݨ، روٹی، دیکھو نا جی، نصیب تے جتھے ہوئے تائیں بندہ کھا پی۔ جی ہاں۔ لیکن بہت اندر جیڑھا مینوں انوائٹ کیتی کھلا شادی ہال وچ، جی ہاں۔ اتھے میں نہ جاواں۔ جی ہاں۔ ہݨ اڳلا تاں آکھسی پتہ ظفر کول نہیں تے کوئی نہیں سی جیڑھا نہیں آیا۔ جی ہاں۔ سوچݨ دی ڳالھ ہے نا بھائی۔ جی ہاں، ڳالھ ٹھیک ہے تہاݙی۔ ہݨ تہاݙے ذہن وچ ہوندی پئی میاں اتھے 70، 100 پکوان ہوسی، ظفر اتھے پکوان دے چکر وچ ویندا پیا۔ اے ڳالھ کوئی نہیں۔ اچھا جی۔ لیکن ڳالھ اصل ہی ہے۔ واہ، واہ۔ بھائی، پہلے پتہ ہی پیا ہے۔ ہاں، نہیں، جس تے ولیمہ نہیں ہوندا، ہاں۔ اس تے مطلب گھر گرا کھا نہیں پاندا۔ جیلے ولیمہ نہیں ہوندا، مڑ فوتگی شروع ہو ویندی ہے، پر کوئی کتنا یار۔ مقصد اچھا، ٹھیک ہے، مینوں دیر ہوندی پئی ہے۔ میں ڳالھ ݙس۔ 5 منٹ ہو گئے، ڳالھ سن سݨا کے موڑ تے بعد وچ سن ڳالھ کرنی نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناز صاحب۔ سائیں۔ بسم اللہ، بسم اللہ، سلام۔ بابا، بابا۔ صحیح، صحیح، صحیح۔ خیر ہووے سائیں، اڄ اے کمبل شمبل تے بلا طبیعت تہاݙی لتھی ودی ہے، خیر؟ یار، بیمار تھیا ودا۔ کیوں؟ بس۔ سائیں، کداں دا بخار تھیا ودا؟ سردی وی لڳی ودی ہے۔ اچھا جی۔ اچھا، سردی۔ آ جون دی 21 تاریخ ہے، سردی تاں لڳی ودی ہے۔ جی سائیں۔ انجم لشاری صاحب۔ جی جناب۔ بڑے زمیندار بݨے ودے ہیں۔ 1000 مݨ کݨک وچ پئی ہے۔ رل ڳئی۔ ہاں، ہاں۔ کݨک دے پچھے بخار ہویا ودا۔ گھندا کوئی نہیں۔ اصل وجہ ایہا ہے بھئی کݨک وکی کوئی نہیں، بخار ہو ڳئی۔ اور ٹینشن توں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بھائی جان، بندے نوں اٹیک ہوئن، مر ڳئے ہن، تاں بخار ہویا ودے کلا۔ اللہ کرم کرے۔ اللہ اللہ سائیاں مہربانی کر، بندے مہربانی نہیں پئے کریندے۔ پہلے حالات دیکھ لا۔ مکئی دا ایہو حال ہے۔ ہاں، مکئی انجے ڳل رلی ہے۔ چلو شکر پڑھدے ہیں۔ ہک ایہو جیہاں، کیا شے ہے یار، اے، پپل۔ پپل۔ ہاں۔ پپل کھڑائی پیا میں۔ ویچے میں وک ڳئے تقریباً 10، 15 لکھ دا۔ ہاں، ہاں، پچھلے سال رادھا میں۔ لکھ دا؟ پچھلے سال رادھا میں۔ سائیں بڑے پرانے ٻوٹے سی نا۔ او پچھلے سال یار، پچھلے بندے آ۔ اوندے نال بڑا گزارا چل ڳیا ہے۔ لو بھیا۔ اچھا، او کوئی پیپل the کوئی جڑ مڑ ہور کھلوتی کہ سانوں مل سڳدی ہے؟ بھائی جان، پیپل they اُتے امب پیوند کیتا ہویا ہے، تہانوں پتہ نہیں؟ اوئے نا، بخار تو کوئی چکر ہی آیا وجہ۔ اچھا، انہیں ہلیا وجہ۔ ہلیا وجہ نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ اے حکومت دے کم ہن، بندے چنڳے بھلے مینٹل ہو ڳئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہݨ حال اے ہے جو زمین مٹے تے کوئی نہیں گھندا۔ اوئے ہوئے ہوئے، ٹھیکے رک ڳئے۔ بھر پئی ہے، بھر پئی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کوݨ گھنے سائیں، جݙاں بجلی اتنی مہنگی، پاݨی تے ہے کوئی نہ۔ یار ظفر، کوئی کم دی ڳالھ سݨا یار، قسم نال بالکل ذہنی طور تے تھکے ودے ہیں، مفلوج تھئے ودے ہیں۔ دل آ یار، کئی کئی ویلے دل آہدے جو خود بالکل ایویں خودکشی کر ݙیویجے۔ اوئے ہوئے، نہیں، خودکشی نہیں کر، اللہ مہربانی کرے۔ یار، کم دی ڳالھ سݨا یار، جتھاں کوئی کھل دی۔ خودکشی حرام نہیں ہے۔ ڈاکٹر پتہ کر گھنو یار، سائیں ہوری کوئی طبیعت ݙکھا گھنو۔ نہ یار، نہ، ٹھیک ہے، انجیکشن وغیرہ وغیرہ۔ ویسے ایندی ذہن سازی کرو، جب دماغ جیڑھا ہے نا اپݨی جاہ تے آوے، اے ایں سمجھو بھئی، انہاں دسو بھئی کݨک 5000 مݨ تھی ڳئی، تاں ٹھیک تھی۔ خوشی دی ڳالھ کرو تے صحیح۔ او یار کیا کرو، 2 مربعے کماند ہئی۔ ہاں۔ کݨک وکی کینی، او مر ڳئی۔ اوئے مر ڳئی۔ پیسے ہووے نا تاں ڈیزل گھناں۔ حالی تک میں اوکوں پاݨی نہیں لا سڳیا۔ میں کلھا روندا ٻیٹھا ہم۔ ہݨ میرا دل آہدے اساں ݙوہیں ہک ݙوجھے دے ڳل ڳٹڑیاں پا کے تے ویݨ کروں۔ وݙے وݙے ویݨ کروں۔ وݙے وݙے ویݨ کروں بھئی ساݙے نال تھی کے ڳئے۔ تساں تاں بھائی جان کݨک وڈھی، اپݨی مزدوری چائی تے گھر۔ مر تاں ڳئے سے اساں۔ جیلے تساں ویݨ کرنا، سانوں وچوں نکلݨ ݙیویا۔ اساں تاں اللہ دا شکر۔ تہانوں ساݙا درد کوئی نہیں۔ نہیں، نہیں بھائی جان، ویݨ دے وچ بندہ جیڑھا آ جاوے نا، بندہ چتڑی ویندا۔ ظفر یار، ہندواݨے ارادے آلی کیا بݨیا؟ او میاں، ہندواݨے بندے خدا دیا، میں اتواری بندیاں دے آکھے لڳ لُک کے۔ جی ہاں۔ ادھا مربع گاڑ چھڈے۔ پچھلے ویلے 7-8 کلے سارے۔ ہاں جی، ہاں جی۔ میں آکھے 15 کلے جاندے کرینے آں۔ اچھا۔ گاڑ چھڈے، بڑا خرچہ۔ اچھا جی۔ او بوک کے پہلو مرا ہے۔ جی ہاں۔ اتنی جناب الا زمین ہیٹھاں تک لا کے چھک کے ٻاہر سٹی۔ اچھا جی۔ مڑ وچ لپ لپ ڈی اے پی دی جاندی کیتی، 15,000 نوں ڈی اے پی گھتی۔ اچھا جی۔ مڑ ہن پورا ہے مزدوریاں بھریاں۔ ہاں جی، بالکل۔ مڑ بیج ہک تھیلا کتنا 12-14 ہزار دا آندا ہے۔ جی ہاں۔ او تھیلا بیج رہایا وچ گڈیا۔ جی ہاں۔ او ہویا مڑ توں شاپر۔ اچھا۔ مڑ توں سوٹیاں لئیاں، 10 روپے دی ہک سوٹی بݨدی۔ جی ہاں۔ اے مربعے تے شاپر، شاپر میرا بندے خدا دیا 7 لاکھ دا شاپر لڳ ڳیا۔ اللہ، اچھا۔ اللہ۔ ہیں؟ تے ریٹ کے؟ ریٹ کھلے کھمدا پیا 10 روپے، 15 روپے۔ ہائے۔ تے تیری کیڑھی بچت ہوئی؟ بچت کیتے بھاؤ، گھروں گھتی ٻیٹھے آئے۔ گھاٹے پے۔ لیکن میں جیڑھا ہاں نا، میں اللہ تے توکل رکھی ہے، بھروسہ اس مالک تے رکھیا۔ یقین ہے نا؟ میں کہ اگر میں جیویں ہݨ بھائی صاحب ہوݨی ہوئے ودن، ہاں جی۔ بھائی کݨک 1000 مݨ سٹاک کیتی پئن، ونڄن تے کیڑھے پاسے ونڄن؟ بے تاب بے چین ہو ودن۔ ہاں جی۔ جی۔ میں اے دل نوں ترکڑا رکھیا۔ اچھا جی۔ میں خیر اسے دے وچوں گھاٹا رب مینوں ݙتا ہے۔ ہاں جی۔ اسے دے وچوں وی منافع۔ منافع۔ او اے کیوں ترکڑا ٻیٹھا ہے؟ ہاں جی۔ اے دیاں ہن مجھیں، ہاں۔ اے دیاں ہن گائیں، ہاں۔ او ٹکیسی، او مڑ نانو گھدیسی، پٹھے تے مول سُلݨے پوندے۔ اساں کتے ونڄوں کݨک آلے، او ݙسو۔ دو فارم مرغیاں دے ہن پئے۔ ماشاءاللہ۔ چھوٹا مال جیڑھا نا، 2.5 کلو والا، 2 کلو والا۔ جی ہاں۔ میں آکھیا فارم جاندا کرو، چوچے کھاون پئے۔ اچھا جی۔ خوراک بچائی ٻیٹھا ہے۔ واہ۔ جاوݨ دی، میں آکھیا ادو جو نہیں وکدے پئے، چلو اے تاں دعا کرے۔ بچے دعا کرے۔ ہݨ کݨک چوچے دے۔ اے ایݙے فارم تیݙے، تے کل تیݙا پتر چوریے ڈھکیا کھڑا ہا کبیر والے تھاݨے۔ واقعی؟ انجم خان، ایݙے وݙے تیݙے فارم ہن تے تیݙا پتر چوریاں کریندا ودے۔ او بھگوڑ ہو ڳئے نے، پاڑ کھتی دے چھوڑیے گھروں۔ نہیں یار، میکوں تاں لڳدے ماری کوڑ ٻیٹھے۔ نہیں، نہیں، ظفر، مار ظفر اسرار صاحب دا ناں ہی لا۔ او میاں صاحب، اچھا، میں ݙسو۔ تہانوں میں کوڑ نہ کردا پیاں۔ نہیں، نہیں سر، تیری شکل اے ویسے نا۔ نہیں، تہانوں میں کوڑ، میں کوڑ ٻیٹھا پیاں۔ بھائی جان، پچھلے جمعے توں چائی آس۔ نہیں، تہانوں میں کوڑ مردا پیا، میرے ہندواݨے کو نہ کڈھو، میرے فارم کو نہ کڈھو۔ میں کوڑ ٻیٹھا مرے نا، مردی ہے یار تہاݙی، ہاں۔ نہیں، نہیں سر، اے زبان کوڑ مریندی ہے، چہرہ کوڑ مارݨ والا۔ ویکھ لے، آ ہݨ سُݨ لو۔ صاحب، ݙیکھو غور نال ذرا۔ او ہم شکلاں ہو ویندیاں، ہو سڳدا کوئی ہور ہووے۔ تو بھل نہ ڳئے ہو۔ او میاں عارف جا، مینوں تیرے دیر تے آ ٻیٹھا ڈاکٹر دے گھر والے، او ٹیکہ بولی بوتل لوا دی۔ اٹھی وی جا۔ عارف ہاں، توں سݨا یار، تیری سٹرابری دا کیا بݨیا ہئی؟ سٹرابری دریا اچ گڈی آئی۔ ہاں۔ کد او آئیں تتیاں لوواں چلیں دو سڑ ڳئی ہے۔ پاݨی ربو کو نہیں آیا۔ تھوڑی گھݨی کوئی ہوئی آئی تے پاݨی اتھے پئی سیبا شیبا چڑھسی، تتیاں لوواں چلیاں تے اتھائیں سڑ ڳئی۔ او ہتھوں خرچے بیٹھے پئے ڳئے۔ ویلھے ہو کے گھر آ کھلوتے۔ نال خان، توں کیڑھا زمیندار کریندا پئیں یار؟ دیرہ سجا کے ٻیٹھے ہیں تھیا۔ میں انجم خان، نہ کوئی سوہݨی جئی فصل راہدی ہے، نہ کوئی ایندے کوئی فارم ہے، نہ ایندے اس سفید پوشی تے دیرے داری تے اے کوئی سمجھ لڳدی ہے؟ جی، جی، مینوں پتہ لڳدا ہے ناز باگڑی صاحب دا۔ اے دیرہ دا توکلت علی اللہ چلدا ہے جی۔ واہ، واہ۔ اور اے جیڑھی شام ویلے کما کمو کے لے آندا ہے نا، اے سارے بھراواں تے تقسیم چا کریندا ہے، اللہ تعالیٰ او ڈبل کر کے واپس کر۔ واہ، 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 کیا بات ہے۔ اے توکل والا بندہ ہے جی۔ ایندا مطلب اے چنڳے چنڳے زمیندار دیرے نہیں چلا سڳدے، ناز باگڑی صاحب دیرہ چلائی ٻیٹھن سائیں۔ اے کمال دی ڳالھ ہے۔ ملنگ بندہ ہے سائیں۔ تے ایندا دل آہدا ہے بھئی چار پنج بندے ہمیشہ میرے دیرے تے ٻیٹھے رہن۔ بالکل جی، بالکل۔ ٻیٹھے رہن۔ ہاں جی، ہاں جی۔ اے ڳالھ۔ ارے سݨا کوئی۔ چلو، توں اے دوائی ڈاکٹر پہ۔ میں ڈاکٹر توں پتہ کیتے۔ ہاں، ڈاکٹر صاحب آئے۔ ڈاکٹر صاحب نہیں بھٹی۔ جی ہاں۔ او جا پتہ کرے نا۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ ساݙا بھرا ہے بیٹھا، بڑا سفر توں کوٹ۔ زید صاحب، میں پچھلے سال ہی نقصان کیتا ہے۔ اللہ تے توکل رکھی، اے سال میرا بہت نقصان ہو ڳیا۔ لیکن اللہ دی مہربانی نال انجم صاحب نہ گھابریاں تے نہ انشاءاللہ گھابرنا ہے۔ توکل رکھݨی ہے، سفید پوشی رکھݨی ہے، مالک دی عطا ہے، ݙتی ویسی اساں کھاں۔ چونج ݙتی سو تے چوڳ ہی اس ݙیوݨی۔ چوڳ ہی ݙیوݨی۔ اے گھاٹے نفعے مالک تے ہوندن، دل نوں چھوٹا نہیں کرنا چاہیدا۔ کدے اللہ دے بندے توں ذہن اچ رکھے بھئی 1000 مݨ کݨک نہیں وکی، پئی تاں ہئی، گھر پئی تے ہے یا مک تاں نہیں ڳئی۔ ہو سکدا ہے مہینے ݙیڑھ توں بعد ریٹ چڑھ ونڄے۔ ہاں جی۔ تے تیری کݨک وک ویسی، اللہ اڳلی فصل تہانوں انشاءاللہ رنگ لیسی، ساݙی حکومت کوئی سنبھل پوسی۔ انشاءاللہ تعالیٰ۔ ساݙا کوئی سسٹم چل پوسی، ساݙا کوئی پٹرول تلے آ ڳئے نا۔ جی ہاں، انشاءاللہ تعالیٰ، بالکل۔ ڈیزل تلے آندا پیا ہے، ڈی اے پی تلے آندی پئی ہے۔ اللہ دی ذات کریسی، ساݙی حکومت نوں اللہ تعالیٰ کوئی سرخرو کریسی، ساݙوں کوئی ریلیف ݙیسن۔ کیوں پریشان ہوندے پئے ہو جناب؟ 15,000 نوں ڈی اے پی ہائی گھتی ہے نا کݨک دے وچ۔ ہݨ تلے آندی پئی ہے۔ اے تے تقریباً 10,000، 8,000، 9,000 تے وکدی پئی۔ کافی فرق پے ڳیا۔ ہݨ ݙیکھ لو جی۔ ڳالھ تاں تہاݙی ٹھیک ہے۔ ڳالھ ٹھیک ہے، اللہ دے بندے توں اے موٹر سائیکل ترٹا ہے نا لڳی تاں۔ ہر شے وچ۔ ترٹدی آندی ہے۔ سبزیاں دے ریٹ ویکھ لو ڈاؤن۔ جی ہاں۔ جی میں کلی کݨک تاں ڈاؤن نہیں ہوندی پئی۔ ہر شے آہستہ آہستہ ڈاؤن ہوندی پئی ہے۔ سپرے، پٹرول۔ توکل اللہ سائیں تے رکھو، خیر ہوسی۔ یار میں قسم شکر پڑھداں کہ تہاݙی کچہری اچ آ ڳیاں۔ واہ، واہ، واہ۔ قسم میں مر ونڄاں ہا یار۔ میرے کوں تاں کہیں حوصلہ بھی نہیں ݙتا۔ سنبھالو، سنبھالو۔ کچہری اچ آ کے۔ یار تہاݙے فصلاں ٻیاں تھی سڳدین۔ تساں اڳلے سال تے سوچی ٻیٹھے وے، میݙی 1000 مݨ پئی ہے، وک تاں ویسی۔ وک ویسی۔ ہک چکی چلواؤ، اونوں پیہ کے تے لوکاں نوں ݙتی رکھو۔ آٹا ویچو۔ آٹا ویچو۔ ݙو ڈھانڈے کھڑے تے انہوں ویچ کرے، ڈیزل جو کرے نا۔ ہاں، ہاں، ہاں۔ کما۔ کیا بات۔ ڳالھ تاں تیری ٹھیک ہے یار، پر میں ہی خواہ مخواہ پریشان۔ نہ، نہ، پریشان نہیں۔ کیا یار، بس۔ نہیں خان صاحب، تسی ٹینشن ختم کرو اپݨی۔ ختم کرو ٹینشن تے بس ہشاش بشاش طور بݨاؤ جی۔ واہ بھائی۔